السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس، إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم العذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين۔ ولو شاء ربك لآمن من في الناس كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين؟ وما كان لنفس أن تؤمن إلا بإذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ فرمانی کو کہ آیانا کہ ایمان نصیب نیست، آ ہچ پیمیں ایمان نیاراں، توری پہ آیانی دلجمی خاطرا ہر پیمیں نشانی تو بیارے۔ ءُ چو ہم نہ بوتا۔ فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس۔ چو ہم نہ بوتا ہچبر کہ قومے اللہ ءِ عذاب ءِ نشانگ ببیت ءُ اللہ ءِ عذاب آیانی گورا بیئیت ءُ رسول چہ آیانی چاگرد ءَ در بیئیت ءُ آ قوم پدا مؤمن ببیت، رسول ءِ روگا ءُ رند، اللہ ءِ عذاب ءِ گندگا ءُ رند، آ ایمان بیاریت ءُ پدا آرا ایمان فائدہ بدنت، چو ہچبر نہ بوتا۔ عذابش کہ دیستا، عذاب ءِ اولی چابک وقتی آیانی سر ءُ سینگاں کپتا، گوشتش، فرعون گو، آمنت برب هارون وموسى، آمنت بالذي آمنت به بنو إسرائيل۔ بلے نون نہ۔ فرما کہ فقط یک نوبتے ہنچیں انسانی تاریخ ءِ تہا اہتا کہ یک قومیا عذاب ءِ نشانیانی گندگا ءُ رند توبہ کرتا ءُ اللہ آئی توبہ قبول کرتا ءُ آ قوم سیدنا یونس علیہ السلام ءِ قوم، موصل ءُ عراق، موجودہ عراق کش ءُ گور ءُ اطرافاں نینوا یک علاقہ ءُ ملک اے واجہ ہمودا پہ ہما راج ءُ قوم اللہ ءِ قاصد ات۔ ءُ دگہ جاہ قرآن فرمائے، فأرسلناه إلى 100,000 أو يزيدون، چہ 100,000 یا 100,000 گیشتر آ قوم ءِ تعداد ات کہ اللہ وتی رسول آیانی گورا وتی قاصد کرت ءُ دیم دات۔ چو نہ بوتا ءُ دریگتے کہ ہنچو ببوتیں کہ قوماں اللہ ءِ رسولانا پریشان مہ کرتیں، آیانا دروگ بند مہ لیکتیں، آیانی نافرمانی مہ کرتیں، بلے نہ۔ یعنی اے قانون بوتا کہ ہرچ پیغمبرے کہ اہتا یا وہ تمامیں قوم ءِ قوم تیبگا ءُ سرجما آئی خلافا اوشتاتا، یا لہتوکیا ایمان آورتا ءُ لہتیا نہ۔ گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے پیم بوت۔ ءُ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت پہ آخری انسان ہم ہستیں، انگا ہم ہمے پیم۔ کل انسانانی گیشتری بہر اگر بچارے، آ ہمائیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نام ءِ کلمہ نہ واناں۔ فرمان کہ إلا قوم يونس، اے یونس علیہ السلام ءِ قوم چو نہ بو کہ عذاب ءِ نشانیانی گندگا ءُ رند آمنوا كشفنا عنهم العذاب۔ عذاب ءِ ٹک ءُ نشانانی گندگا ءُ رند شما وقتی کہ توبہ کرت ءُ وتی ایمانش محکم کرت، گریت ءُ فریادش کو، حالانکہ اللہ ءِ رسول موجود نہ اتنت۔ اللہ پاک فرمان کو کہ كشفنا عنهم العذاب الخزي في الحياة الدنيا، رسوا کنوکیں عذاب کہ دنیا ءِ زندگی تہ بہ بی، آ عذاب ما چہ اشانی سرا دور کو۔ ومتعناهم الی حین۔ و من آیانا تا یک مدتی مہلت دا، یعنی ہر یک یارا تا ہما وقت و فرصتی کہ آئی عمر نوشتت و مقدر، ہما عمر مطابق وتی زندہ بوتت و ہما عمر مطابق چہ دنیا شتت۔ ہاں، تو اے چیزا زانے پیغمبر علیہ السلام ختم نبوت سرتاج جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آئی و حرص ات پہ ہر یک انسانی ایمان۔ بل فرمان کہ ولو شاء ربک لآمن من فی الارض جمیعا۔ اے اللہ مشیت ہے کہ انسان ہمے پیم بہ بنت۔ کسے پہ زانت ایمان بزوری، پہ طاقت ایمان بزوری، کسے پہ زانت و طاقت ایمان مزوری۔ یک گروچیلی و یک کش و کشالی چاگرد و ماحول انسان زندہ تہا موجود بی۔ اللہ اگر بلوٹتے، درہیں انسان ایمان کارت۔ بلے تے پیغمبر مشیت ادا کار نہ کن۔ افانت تکرہ الناس حتی یکونوا مؤمنین۔ چیزانا تو مردمان جبر کرت کنے کہ آ بیاین تو ایمان قبول بکن؟ چو نہ انت۔ وما کان لنفس ان یؤمن الا باذن اللہ۔ اے بوت نہ کنت پہ ہر یک انسانیا کہ آ وت دل وت سرا بیت و ایمان قبول بکنت و آئی تہا اللہ اجازت گون مبی، چو ہچبر نہ بوت۔ ہر کسی آرا کہ ایمان سعادت و عزتی نصیب بوتا، اللہ اجازت آئی تہا گون بوتا۔ ویجعل الرجس علی الذین لا یعقلون۔ و آ کسانی کہ اللہ فرمان کا عقل نیست و عقل نہ کننت و عقل رندا نہ کپنت، گمراہی ہمایانی مقدر ہے۔ عقل آیانی تہا ہمے قدر کہ یک بتکے جوڑ کن۔ عقل تا ہمے اندازہ ایں کہ ماہے، روچے، استارے، گواتے، درہچے، دارے خدا قرار بدے۔ آ کہ عقلا وتی کار نہ گرنت و دیمترا آرا نہ برنت، آ ہم ہمے پیم سرگردان، ہمے پیما گرفتار انت، چہ راہ گار انت، تا ہما وقتی کہ آیانی فیصلہ بہ بیت زندگی۔ وقتی کہ اے پیمیں انسانانی دیما اللہ داعی اہت، اللہ دین توار پر جنوک اہت و آئی گوں داعی پیڑت، پہ جنگ و دعوایا پاد اہت، آئی مقابلہ ء اوشتات، دنیا ء ذلت و خواری ہمدا آرے گیرت و آخرت ء عذاب وتی جاہا و وتی وقتا پر آئی منتظر۔ تو اے پیما مئے دیما اے خبر ظاہر بیت کہ اللہ رب العزت وقتی کہ عذاب نشانی دیم دات پہ منکر و نہ منوکیں قوماں، اے امت وقت و زمانگانی تہا برترگ انگہ گنجائش ہست، اگر اجتماعی توبہ کار دیما بیائے، اگر تمام یک دست و یک مشت ببنت و چہ اللہ عذابا در رونت و بتچنت۔ اگر نہ، ہما پیم کہ گوستگیں قومانی پیما مان میارنت اللہ و اللہ رسول فرمان و حکمانا، گڑا اللہ عذاب آیانی سرا سوار بوگا دیر نہ کنت۔ دومی گپ، ایمان اللہ مہربانی و اللہ منشا انت، بلے چہ انسان یک ارادہ و یک محنتے، یک سرگے، یک دیما کنزگے بایدی کہ دیما بیت، تاکہ اللہ رب العزت رحمت آئی طرفا متوجہ و دلگوش ببنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔